سيدنا محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد صلى الله عليه وسلم، محمد صلى الله عليه وسلم، حامد صلى الله عليه وسلم، محمود صلى الله عليه وسلم، قاسم صلى الله عليه وسلم، حاكم صلى الله عليه وسلم، فاتن صلى الله عليه وسلم، شاهد صلى الله عليه وسلم، حاشر صلى الله عليه وسلم، رشيد صلى الله عليه وسلم، مسعود صلى الله عليه وسلم، بشير صلى الله عليه وسلم، نذير صلى الله عليه وسلم، داعي صلى الله عليه وسلم، شافي صلى الله عليه وسلم، عادي صلى الله عليه وسلم، مهدي صلى الله عليه وسلم، ماحي صلى الله عليه وسلم، منجي صلى الله عليه وسلم، ناحي صلى الله عليه وسلم، رسول صلى الله عليه وسلم، نبي صلى الله عليه وسلم، أمي صلى الله عليه وسلم، تعامي صلى الله عليه وسلم، حاشم صلى الله عليه وسلم، أبو طهي صلى الله عليه وسلم، حزي صلى الله عليه وسلم، أريس عليكم صلى الله عليه وسلم، رؤوف صلى الله عليه وسلم، رحيم صلى الله عليه وسلم، طاء صلى الله عليه وسلم، مجتبى صلى الله عليه وسلم، طاسين صلى الله عليه وسلم، مرتلى صلى الله عليه وسلم، حميم صلى الله عليه وسلم، مصطفى صلى الله عليه وسلم، ياسين صلى الله عليه وسلم، أولى صلى الله عليه وسلم، مزمل صلى الله عليه وسلم، ولي صلى الله عليه وسلم، مدثر صلى الله عليه وسلم، متين صلى الله عليه وسلم، مصدق صلى الله عليه وسلم، طيب صلى الله عليه وسلم، ناشر صلى الله عليه وسلم، منصور صلى الله عليه وسلم، مصباح صلى الله عليه وسلم، عامر صلى الله عليه وسلم، إجاز صلى الله عليه وسلم، مزار صلى الله عليه وسلم، قريش صلى الله عليه وسلم، ملاري صلى الله عليه وسلم، نبي الطوبة صلى الله عليه وسلم، حافل صلى الله عليه وسلم، كامل صلى الله عليه وسلم، صادق صلى الله عليه وسلم، أمين صلى الله عليه وسلم، عبد الله صلى الله عليه وسلم، كليم الله صلى الله عليه وسلم، حبيب الله صلى الله عليه وسلم، نجي الله صلى الله عليه وسلم، صفي الله صلى الله عليه وسلم، خاتم الأنبياء صلى الله عليه وسلم، حسيب صلى الله عليه وسلم، مجيب صلى الله عليه وسلم، شكور صلى الله عليه وسلم، مقتصد صلى الله عليه وسلم، رسول الرحمة صلى الله عليه وسلم، قاضي صلى الله عليه وسلم، حفي صلى الله وعفي صلى الله عليه وسلم، مأمون صلى الله عليه وسلم، معلوم صلى الله عليه وسلم، حق صلى الله عليه وسلم، مبين صلى الله عليه وسلم، مطيع صلى الله عليه وسلم، أول صلى الله عليه وسلم، آخر صلى الله عليه وسلم، ظاهر صلى الله عليه وسلم، باطن صلى الله عليه وسلم، يتيم صلى الله عليه وسلم، كريم صلى الله عليه وسلم، حكيم صلى الله عليه وسلم، سيد صلى الله عليه وسلم، سراج صلى الله عليه وسلم، منير صلى الله عليه وسلم، محرم صلى الله عليه وسلم، مكرم صلى الله عليه وسلم، مبشر صلى الله عليه وسلم، مذكر صلى الله عليه وسلم، مطهر صلى الله عليه وسلم، قريب صلى الله عليه وسلم، خليل صلى الله عليه وسلم، مدعو صلى الله عليه وسلم، جواد صلى الله عليه وسلم، خاتم صلى الله عليه وسلم، عادل صلى الله عليه وسلم، شهير صلى الله عليه وسلم، شهيد صلى الله عليه وسلم، رسول الملائم صلى الله عليه وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.